بسم الله الرحمن الرحيم. الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده، وعلى آله وأصحابه عليهم أجمعين، ومن تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. السلام عليكم ورحمة الله وبركاته. مۆھتەرەم ئەزىز مۇسۇلمان قېرىنداشلار، ھەممىڭلارغا ئاللاھنىڭ سالامى، ئاللاھنىڭ رەھمىتى بولسۇن. ھەر قانداق بىر ئىسلاھاتنى ئېلىپ بارماقچى بولساق، ئالدى بىلەن ئىسلاھاتنى ئىچ تەرەپتىن ئېلىپ بارغان ۋاقىتتا، بۇ ئىسلاھات نەتىجە بېرىدۇ، ئۈنۈم بېرىدۇ. بۇ بىر مۇتلەق قانۇنىيەت. مانا بۇنىڭغا پەيغەمبىرىمىز مۇھەممەدۇر رەسۇلۇللاھ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر ھەدىستە، «إن في الجسد لمضغة»، يەنى ھەقىقەتەن ئىنساننىڭ ۋۇجۇدىدا، جىسمىدا بىر چاينام گۆش بار. ئەگەر ئۇ گۆش بۇزۇلسا، پۈتۈن بەدەن بۇزۇلىدۇ. ئەگەر ئۇ گۆش ياخشىلانسا، تۈزۈلسە، پۈتۈن بەدەن تۈزۈلىدۇ دېيىش ئارقىلىق، مانا ئىنساننىڭ ئىش ھەرىكىتى، ھاياتىنى قەلبكە باغلاپ قويغان، ئەزىز بۇرادەرلەر. شۇنىڭ ئۈچۈن بىز دەرسىمىزنى بىرىنچى، قەلبنى پاكلاشنىڭ مۇھىملىقى، ئىككىنچى، قەلبنى پاكلاشتىكى ئامىللاردىن نامازنىڭ رولى، ئۈچىنچى، قەلبنى پاكلاشتا قۇرئانى كەرىمنىڭ تەسىرى ھەققىدە دەرس سۆزلىگەن. بۈگۈن مانا بۇ قەلبنى پاكلاشنىڭكى يەنە مۇھىم ۋاسىتىلىرىدىن ئەتتەفەككۇر فى خەلقىللا. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ياراتقان مەخلۇقاتلاردا ئويلىنىش، تەپەككۇر قىلىش، ئۇنىڭدا ئىزدىنىش، مانا بۇ ئىنسانغا قەلبنى ئىسلاھ قىلىشتا، قەلبنى ياخشىلاشتا ئەڭ مۇھىم ئامىل، ئۆتكۈر قورال ئىكەنلىكىنى سۆزلەيمىز، ئەزىز بۇرادەرلەر. قەلب، ئىنساننىڭكى قەلبى، ئۇ مېدىتسىناغا بارساقمۇ، دوختۇرلۇققا بارساقمۇ، قەلب ساق بولىدىكەن، باشقا بەدەن ئەزالار كېسەل بولۇپ قالسىمۇ، ئۇ ئۇنچىۋالا ئەنسىرىگۈدەك ئەمەس دەيدۇ. مەسىلەن، سانائەتكە بارساقمۇ، ماشىنىنىڭ موتورى مەسىلە بولمىسا، باشقا ساھەلىرىدە مەسىلە چىقىپ قالسا، ئۇنىڭغىمۇ ئۇ بەك مۇھىم ئەمەس. يەنى بۇنىڭدىن جىق مەسىلە چىقمايدۇ، موتورى ياخشى بولۇپ قالسا دەيدۇ. شۇڭا بۇ قەلب، مەيلى ئۇ پادىشاسى بولسۇن، پۇقراسى بولسۇن، ئەر ۋە ئايال بولسۇن، ئالىم ياكى ساۋاتسىز بولسۇن، پۈتۈن ساھە دەل مۇشۇ قەلبنىڭكى كونتروللۇقى، قەلبنىڭ ئىدارە قىلىشى ۋە قەلبنىڭ تەسىرى ئاستىدا ھەرىكەت قىلىدىغان بولغاچقا، بۇ قەلب مەسىلىسى ئەڭ مۇھىم، بۇرادەرلەر. شەيخۇل ئىسلام ئىبنى تەيمىيە رەھىمەھۇللاھمۇ بۇ قەلب ھەققىدە مۇنداق دەيدۇ: بەدەننىڭ پادىشاھى بولغان قەلب ئاللاھتىن باشقىغا تايىنىدىغان قۇل بولۇپ قالسا، ئۇ ۋاقىتتا ئۇ بەدەننىڭ ئىگىسى ھەقىقىي خار، قۇتقۇزغىلى بولمايدىغان قۇل بولىدۇ دەيدۇ. دېمەك، قەلب ئاللاھتىن باشقىسىغا تايىنىۋالىدىغان بولۇپ قالغان ۋاقىتتا، ئۇ قەلبنىڭ ئىگىسى ھەقىقىي خار ۋە قۇتقۇزغىلى بولمايدىغان قۇل بولىدۇ. قەلب ھەقىقىي بايلىق بولغىنىدەك، قەلبنىڭ بايلىقى ھەقىقىي بايلىق بولغىنىدەك، قەلبنىڭ ھۆرلۈكى ھەقىقىي ھۆرلۈك. ئەگەر بىر قەلب قۇللۇققا كۆنگەن بولسا، خارلىققا كۆنگەن بولسا، تەسلىمىيەتكە كۆنۈپ كەتكەن بولسا، ئۇ قەلبنىڭ ئىگىسىنى ئۇ قۇللۇقتىن، ئۇ خارلىقتىن ھېچ نەرسە قۇتقۇزالمايدۇ، ئەزىز بۇرادەرلەر. ئەگەر بىر قەلب ئاللاھتىن باشقىسىغا تەسلىم بولمايدىغان، ھەقىقەتتىن باشقىسىنى تونۇمايدىغان، توغرىدىن باشقىسىنى ئېتىراپ قىلمايدىغان ھۆر بىر قەلب بولسا، ئۇ قەلبنى نۇرغۇن زەنجىرلەر بىلەن، ئىسكەنجىلەر بىلەن ياكى قاتتىق ئازابلار بىلەن ئۇلارنى ئازابلىغان تەقدىردىمۇ، ئۇ قەلب ۋە ئۇ قەلبنىڭ ئىگىسى خار بولمايدۇ. ھەتتا ئۆلۈمنى ئەۋزەل كۆرىدۇكى، ئەمما خارلىق، تەسلىمىيەتچىلىك ۋە باشقىلارغا ئېگىلىپ، ئۇنىڭ بويسۇنۇپ، قۇلى بولاپ ياشاشنى قەتئىي راۋا كۆرمەيدۇ. ھەر نەرسىنىڭ بېشى مانا بۇ قەلب. شۇنىڭ ئۈچۈن بىز بۇ دەرسىمىزنى دەل مۇشۇ قەلبتىن ئىسلاھ قىلىشنى باشلاشتىن باشلىغان ئىدۇق. مانا بۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ھەر نەرسىنىڭ ھەقىقىتىنى كۆرۈش، ھەقىقىتىگە يېتىش ھەققىدە مۇشۇ قۇرئانى كەرىمنى چۈشۈرگۈزۈپمۇ دەيدۇ، كىتابۇن ئەنزەلناھۇ ئىلەيكە مۇبارەكۇن لىيەددەببەرۇ ئاياتىھ ۋە لىيەتەزەككەرە ئۇلۇل ئەلباب. بىز سىزگە ناھايىتى بەرىكەتلىك بىر كىتابنى چۈشۈرگۈزدۇق. دېگەندىن كېيىن، بۇ كىتابنى چۈشۈرگۈزۈشتىكى مەقسەت ئۇنىڭ ئايەتلىرىنى ئويلانسۇن ئۇلار دەيدۇ. يەنى ھالال، ھارام، توغرا، خاتا، ھەق، ناھەق دىن ئىبارەت بۇنىڭ ھەقىقىي ھاياتلىق يولى بولغان، ئەخلاق دەستۇرى بولغان بۇ تەرەپلىرىنى ئىنسانلار ئويلانسۇن. بىز بۇنىڭغا ئۇيغۇن ياشاممىتمىز، ياشىماممىتمىز، بۇنى ئويلانسۇن ۋە ئەقىل ئىگىلىرى بۇنىڭدىن ئىبرەت، نەسىھەت ئالسۇن دەپ بىز چۈشۈرگۈزدۇق دەيدۇ ئاللا تائالا. قۇرئاننىمۇ تەپەككۇر ئۈچۈن چۈشۈرگۈزگەن. ئۆمەر ئىبنى ئابدۇل ئەزىز رەھىمەھۇللا مۇشۇ تەپەككۇر ھەققىدە، ئەل فىكرە فى نىئەمىللا مىن ئەبدەلىل ئىبادەت. ئاللاھنىڭ نېمەتلىرىدە تەپەككۇر قىلىش ئەڭ ئەۋزەل ئىبادەت دەيدۇ، ئەزىز بۇرادەر. يەنى ئىبادەت، جىسمانىي ئىبادەت ۋە ئىقتىسادىي ئىبادەت بولغىنىدەك، ئىبادەت، زاھىرىي ئىبادەت ۋە باتىنىي، يەنى قەلبىي ئىبادەت، قەلب بىلەن قىلىنىدىغان ئىبادەت دەپ بۇ تۈرلەرگە بۆلۈنىدۇ. ئەمدى ئىبادەتلەرنىڭ ئىچىدىكى ئەڭ مۇھىم، ئەڭ ئەۋزەل ئىبادەت دەل قەلب ئىبادەت. ۋە باشقا ھەر قانداق ئىبادەتنىڭ، مەيلى جىھاد بولسۇن، ھىجرەت بولسۇن، ئوقۇش بولسۇن، دەۋەت قىلىش بولسۇن، كىتاب يېزىش بولسۇن ياكى بىر ئىسلامىي ھاكىمىيەتنى قۇرۇش ئۈچۈن ھەرىكەت قىلىش بولسۇن، ئىنساننىڭ پۈتۈن نېمىسى، ئىش ھەرىكىتى توغرا ئېتىقاد، توغرا نىيەتكە باغلانمىسا، ئۇ ئاللاھۇ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئالدىدا ئىبادەت ۋە ساۋابقا، ئىبادەت بولمايدۇ، ساۋابقا ئېرىشەلمەيدۇ، ئەزىز بۇرادەرلەر. شۇنىڭ ئۈچۈن قەلبنىڭ ئىبادىتى پۈتۈن ئىبادەتلەرنىڭ مۇھىمى. مانا بۇ ئاللاھنىڭ نېمەتلىرىدە ئويلىنىش ئەڭ ئەۋزەل ئىبادەت. يەنى تەپەككۇر ئەۋزەل ئىبادەت. بىشرى دېگەن ئالىممۇ، لەۋ فەككەرەن ناسۇ فى ئەزەمەتىللا ما ئەسەۋھۇ ئەبەد. ئەگەر كىشىلەر ئاللاھنىڭ بۈيۈكلۈكىدە ئويلانغان بولسا، ئۇلار ئاللاھقا مۇتلەق ئاسىيلىق قىلمايتتى دەيدۇ. ئىنسان قارشى تەرەپكە بويسۇنماسلىقى ئۇ قارشى تەرەپنى ئاجىز كۆرگەنلىكتىن بولىدۇ. ياكى ئۇ قارشى تەرەپكە ھۆرمەت قىلمىغانلىقتىن بولىدۇ. ياكى قارشى تەرەپنى كۆزگە ئىلمىغانلىقتىن بولىدۇ. دېمەك، ئاللاھنىڭ بۈيۈكلۈكى، ئۇلۇغلۇقىنى ئويلانغان ۋاقىتتا ئىنساننىڭ ۋۇجۇدىدا ئۇنىڭدىن قورقۇش، ئۇنىڭدىن ئەيمىنىش ۋە ئۇنىڭ ھەيبىتىدىن بىر تەپ تارتىش ئوتتۇرىغا چىقىدۇ-دە، ئۇ ۋاقىتتا ئۇ ئىنسان ئاللاھقا ئاسىيلىق قىلمايدۇ. شۇنىڭ ئۈچۈن، ئەزىز قېرىنداشلار، مانا بۇ قەلبنى پاكلاش، ئىنساننى توغرا، ياخشى بىر ئىنسانغا ئايلاندۇرۇش ۋە بۇ ئارقىلىق جەمئىيەتنىڭ، جامائەتنىڭ ئاساسى بولغان ھەر بىر شەخسنى ياخشى يېتىشتۈرۈشنىڭ ئاساسلىق بىر يوللىرىدىن بىرسى مانا بۇ ئويلىنىش، تەپەككۇر قىلىش. تەپەككۇر قىلغان ۋاقىتتا قۇدرەت ھاسىل بولىدۇ. يەنى ئاللاھۇ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ مەخلۇقاتلىرىدا ئويلانغان ۋاقىتتا ئىنسان ئاللاھنىڭ قۇدرىتىنى بىلەلەيدۇ. ئاللاھنىڭ ھەممە نەرسىنى بىلىپ تۇرالايدىغانلىقىنى بىلەلەيدۇ ۋە ئۇ ئارقىلىق ئىنساندا بىر كۈچ ھاسىل بولىدۇ، تەزكىيە ھاسىل بولىدۇ، تەۋھىد ھاسىل بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن تەپەككۇر ئىنساننى ياخشى ئىسلاھ قىلىشتىكى ۋە ئىنساننى توغرا يولغا يېتەكلەشتىكى ئەڭ مۇھىم ئامىل. ئاللاھۇ سۇبھانەھۇ ۋە تائالامۇ قۇرئانى كەرىمدە نۇرغۇن يەردە مانا ئىنساننى ئويلىنىشقا، تەپەككۇر قىلىشقا بۇيرۇغان. مەسىلەن، سۈرە ئەبەسەگە قارىساق، ئاللاھۇ سۇبھانەھۇ ۋە تائالا دەيدۇ: فلينظر الإنسان مم خلق، خلق من ماء دافق، يخرج من بين الصلب والترائب، إنه على رجعه لقادر. بۇ سۈرەتۇت تارىق سۈرىسىدە چىقىدۇ. ئاللا مۇشۇ يەردە ئىنسان، يەنى بۇ يەردىكى پۈتۈن ئىنسان، پادىشاھسى بولسۇن، پۇقراسى بولسۇن، بايلىرى بولسۇن، كەمبەغەللىرى بولسۇن، پۈتۈن ساھەدىكى ئىنسان ئۆزىنىڭ نېمىدىن يارىتىلغانلىقىغا بىر نەزەر قىلىپ باقسۇن، بىر قاراپ باقسۇن دەيدۇ، ئەزىز بۇرادەرلەر. يەنى بۇ يەردىكى قاراڭ دېگەن گەپ چىرايلىقمۇ ياكى چىرايلىق ئەمەسمۇ؟ بۇنىڭغا قاراڭ ئەمەس، ئىنسان ئەسلى ماددىسىگە قاراپ باقسۇن. ئەسلى ئۇ ئۆزىنىڭ تېگىگە قاراپ باقسۇن. نېمىدىن ھاسىل بولغانلىقىغا قاراپ باقسۇن دەپ ئاللا تائالا مانا بۇ يەرگە بىزگە بۇيرۇپ بولغاندىن كېيىن، خلق من ماء دافق. ئىنسان ئەسلى ئەر كىشىنىڭكى سۇلبى بىلەن ئانىنىڭكى دېمىسە كۆكسىدىن چىققان بىر ئېتىلىپ چىققان سۇدىن يارىتىلغان دەپ ئاللا تائالا مانا بۇ يەرگە ئىشارەت قىلدى. ئىشارەت قىلىپ بولاپ، إنه على رجعه لقادر. مانا بۇ ئاللاھۇ سۇبھانەھۇ ۋە تائالا ئىنساننى ما دۇنيادا ئۆلتۈرۈپ، تىرىلدۈرۈشكە چوقۇم كۈچى يېتىدۇ. ئەي ما ئىنسان، ئالدىمىزدا ئاللاھ تائالانىڭغا بېرىدىغان ھېساب يوق، ئۆلگەندىن كېيىن تىرىلىش يوق. قانداق ياشىساق بولىدۇ؟ ياكى ئاللاھ بىزنى ياراتتى، ئەمما بىز ئۆزىمىزنى ئۆزىمىز قانداق ياشاشتا، نېمە بىلەن ياشاشتا تاللاش ھوقۇقىمىز بار. بۇ بىر ئەركىنچىلىك. ما دۇنيا ئەركىن دۇنيا دەپ ئۆزىنىڭ ياشاش يولى، ئۆزىنىڭ ھايات مىزانى، قانۇن پىرىنسىپلىرىنى، ئەخلاق ئۆلچەملىرىنى تۇرغۇزۇشتا ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ قانۇنىغا، دەستۇرىغا، كىتابىغا، مۇقەددەس ئۇلۇغ كىتابىغا مۇراجىئەت قىلماستىن، ئۆزىنى ئەركىن ھېسابلاپ ياشىغان كىشىگە ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا مانا بۇنىڭغا بىر قاراپ باقسۇن دەيدۇ. ئاللا بىز ئىنسانلارنى ئۆزىمىزنىڭ ئەسلى ماددىمىز بولغان مانا بۇ ئەر ۋە ئايالنىڭدىن ئېتىلىپ چىقىپ، شۇ ئىككى كىشىدىن ھاسىل بولغان بىر ئىسپېرما، بىر سۇنىڭ قانداق بولاپ بۇ ئىنسان بولغانلىقىغا بىر ئويلىنىپ باقسۇن دەيدۇ، ئەزىز بۇرادەرلەر. مانا يىراققا كەتمەي، باشقا مەخلۇقاتلارغا كەتمەي تۇرۇپ، ئالدى بىلەن ئۆزۈڭدە بىر ئويلان سەن دەيدۇ. ئويلاپ باقايلى. ئىنسان يارىتىلغان بۇ ماددا شۇ قەدەر نىجىس بىر ماددا. ئىنسانغا يۇقۇپ قالسا، يۇۋاتمىسا تازىلانمايدىغان، پاك بولمايدىغان، پۇراپ تۇغىلى بولمايدىغان، ئىنساننىڭ قانداق مەيلى بەدىنىگە بولسۇن، مەيلى كىيىم-كېچىكىگە بولسۇن، نەگە بولسۇن يۇغاندىن كېيىن دەرھال ئۇنى تازىلاپ قىلمىسا، ئىنساننىڭ كۆڭلى راھەت ئالمايدىغان مانا مۇشۇنداق نىجىس ۋە سېسىق بىر ماددا، ئەزىز بۇرادەرلەر. ئاللاھۇ سۇبھانەھۇ ۋە تائالا ئەنە شۇ ماددىنى ئىنسان قىلغانلىقى ھەققىدە ئىشارەت قىلىپ دەيدۇ. يەنە بىر ئايەتتە، ألم يك نطفة من مني يمنى ثم كان علقة فخلق فسوى. بۇ ئىنسان بىر بالىياتقۇغا تۆكۈلگەن بىر مەنى ئەمەسمۇ بۇ دەيدۇ. بۇ مەنى ئەمەسمۇ؟ ئانىڭدىن كېيىن بالىياتقۇغا تۆكۈلگەندىن كېيىن ئۇ بىر لەختە قانغا ئايلاندى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇنىڭ بەدەن شەكلىنى ياراتتى. كۆزنى، قۇلاقنى، چاچنى، ئېغىزنى، باشنى، پۈتۈن بەدەنلىرىنى ياراتتى ۋە فەسەۋۋا، ئۇنى تەكشى قىلدى دەيدۇ ئاللا. ھەرگىز بىر-بىرىگە قارىمۇ قارشى كەپ قالمايدىغان شەكىلدە قىلدى. ئويلاپ بېقىڭلار. مەسىلەن، ئىنسان ئەڭ ئالدى بىلەن مۇشۇ ئالدىغا شۇ ماددىنى ئەكەپ قارىسۇن. ئىنسان ئۆزىنىڭ ئېغىزىدىكى چىشقا قارىسا، بۇ چىش، ئىنساننىڭ ئېغىزىدىكى چىش ئۆسۈپ تۇرىدىغان بىر ماددا. قاچان بىرسى چۈشۈپ كەتسە، يەنە بىرسى ئۇنىڭ ئورنىغا چىقىدۇ، چىقىدىغان ۋاقىتتا چىقىدۇ. مەسىلەن، تۇنجى بىر قېتىم چىقىدۇ، ئىككىنچى 8-10 ياشلار ئىچىدە بىر قېتىم چىقىدۇ، ئۇنىڭدىن كېيىن قەتئىي چىقمايدۇ. ئەمما ئۇ چىققاندىن كېيىن ئۆزى يوغىنايدۇ-دە ئۇ. مەلۇم يەرگە، ئاللا تائالا بېكىتكەن شۇ ئۆلچەمگە يەتكەن چاغدا ئۇ يەنە توختايدۇ. بەزىسى چايناش ئۈچۈن ناھايىتى مەزمۇت، توم. بەزىلىرى ناھايىتى كەسكىن، پىچاقنىڭكى بىسىدەك كەسكىن. ھەر خىل شەكىلدە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا شۇ چىشلىرىنى ئورۇنلاشتۇردى. يەنە ئاللا دەيدۇ بىر ئايەتتە، «ألم نخلقكم من ماء مهين.» بۇ ئىنتايىن خار، ھەر ئادەم سەسكىنىدىغان بۇ سۇدىن بىز ياراتمىدۇقمۇ؟ ئۇنى مەزمۇت ئورۇنلىشىدىغان يەرگە، يەنى ئانىنىڭ بالا ياتقۇسىغا بىز ئورۇنلاشتۇرمىدۇقمۇ؟ مەلۇم ۋاقىتقىچىلىك، يەنى شۇ بالا يېتىلىپ، دۇنياغا چۈشۈش ۋاقتى كەلگۈچىلىك بىز ئۇنى ئورۇنلاشتۇرمىدۇقمۇ دەپ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ يەردە يەنە ئىنساننىڭكى ئەسلى ماددىسىنىڭ نۇتفە ئىكەنلىكىنى، ئۇنىڭ ئانىنىڭ بالا ياتقۇسىغا ئورۇنلاشتۇرۇلغانلىقىنى، ئۇنىڭ بەدەنلىرىنى ئاللا شۇ ئىنساننىڭ ھاياتىغا مۇناسىپ بىر ئورۇنلاشتۇرغانلىقىنى ئاللا بىزگە ئەسلىتىش ئارقىلىق بۇنىڭغا قاراپ باقسۇن دەيدۇ. ئەزىز بۇرادەرلەر، بىز بۇ ساھەدە، بۇ ئادەم ئاناتومىيىسى ساھەسىگە ئىچكىرىلەپ كىرىپ كەتمىسەك، چۈنكى بۇنىڭغا كىرىپ كەتسەك ۋاقىتمۇ يەتمەيدۇ. بۇ سىرىنى تا بۈگۈنكى كۈندەك دۇنيا ئەڭ تەرەققىي قىلغان بىر ۋاقىتتىمۇ ئېچىپ بولالماقلىق. ئەمما ھەر قانداق ئىنسان مانا بۇ ئۆزىنىڭكى ئەسلى ماھىيىتىدە ئويلىنىپ باقىدىغان بولسا، كىم بىر تال سۇدىن ئەر ۋە ئايال قىلدى؟ كىم چىرايلىق ۋە كۆرۈمسىز قىلدى؟ كىم بەزەنلەرنى ئاق رەڭدە، بەزەنلەرنى قارا رەڭدە، مەسىلەن، قىلدى؟ كىم ئۇنىڭ تىلىنى پەرقلىق قىلدى، خاراكتېرىنى پەرقلىق قىلدى، ئىقتىدارىنى پەرقلىق قىلدى؟ ئۇنى كىم شۇنداق پەرقلىق قىلدى؟ ئۇنىڭدا ئاتا-ئانىنىڭ ئوغۇل بولسۇن، قىز بولسۇن دەپ تاللىشى بارمۇ؟ چىرايلىق بولسۇن ياكى چىرايلىق بولمىسۇن دەپ تاللىشى بارمۇ؟ دۇنيادا ھازىرغا قەدەر ما ئىنساننىڭ ياسىلىش لايىھەسىگە بىرەر بىر كىشى تەسىر كۆرسىتىپ، ئۇ مۇشۇنداق ئىككى قولى بىلەن، پۇتى بىلەن ھازىرقى ئىنسانلىق شەكلىدە ئوتتۇرىغا چىقسۇن دەپ بىرەر بىر كىشى بۇ لايىھەگە، بۇ پىلانغا تەسىر كۆرسەتكەن بىرسى بارمۇ؟ ئاللا ئۆزى ئۇنى مەن يالغۇز قىلدىم دەيدۇ. ھەتتا 9 ئاي قورساق كۆتەرگەن شۇ ئانىمۇ ۋە داۋاملىق مېنىڭ بىر پەرزەنتىم بولماقچى دەپ خۇشاللىقىدا ياشىغان دادىمۇ ئەنە شۇ بالىنىڭ، قورساقتىكى بالىنىڭ ئوغۇل قىزلىقىغا ياكى ئىقتىدارلىق ئىقتىدارسىزلىقىغا، ھايات قېلىپ قالمايدىغانلىقىغا ۋە ئۇنىڭكى چىرايلىق چىرايلىق ئەمەسلىكىگە، ئەقىللىق ئەقىللىق ئەمەسلىكىگە ھېچقانداق تەرىپىگە ئارىلىشالمىغان، تەسىر كۆرسىتەلمىگەن بىر شەكىلدە ئاللا خالىغانچە قىلىپ ياراتتى، ئەزىز بۇرادەرلەر. بۈگۈن دۇنيادا 7 مىلياردقا يېقىن ئىنسان بار. شۇ 7 مىليارد ئىنساننىڭ ھېچ بىرسىنىڭكى ئىقتىدارى، ئەقلىي قۇۋۋىتى، تەپەككۇرى بىر-بىرىگە ئوخشىمايدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مانا بۇ بىر تال سۇدىن 248 سۆڭەكنى يارىتىغلىقكەن. بەزىسى ئۇزۇن، بەزىسى قىسقا، بەزىسىنىڭ ئىچى بوش، بەزىسىنىڭ ئىچى، يەنى پۈتۈنلەي نېمە قىلىنغان ھالەتتە يارىتىغلىق ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا. مانا مۇشۇ باشنىمۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، بىر باشقا كەلسەك، مۇشۇ باشنىمۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا 55 خىل شەكلى، كۆرۈنۈشى ئوخشىمايدىغان سۆڭەك بىلەن ياراتقان ئىكەن. قۇلاقنىڭ سۆڭىكى باشقا، بۇرۇننىڭ سۆڭىكى باشقا، قاش قاپاقنىڭ باشقا. مۇشۇ يۇمىلاق باشنىڭ قەپىسى، يەنى قاتلاملىرى، كۆزنىڭ قاتلاملىرى، ئېغىز، بۇرۇن، مۇشۇ ساھەلىگە ھەممىگە كىرىپ كەتسەك، ئىنسان بىرلا ماددىنى ئەكەپ تۇرۇپ، شۇ نۇتفىنى ئەكەپ تۇرۇپ، مۇشۇنىڭ ھەممىگە قارايدىغان بولسا، ئۇ باشنىڭ چاچلىرى بىرىنىڭ سېرىق، بىرىنىڭ قارا، بىرىنىڭ بىر نەرسە، ھەر خىل شەكىلدە ئۇنىڭ چىرايىغا ماسلاشقان ھالىتىدە، باشنىڭ چاچلىرى ئۆسۈپ تۇرىدىغان، قاشنىڭ چاچلىرى ئۆسمەيدىغان، كىرپىك ئۇ ئۆسمەيدىغان، ساقال، ئايال كىشىگە ساقال چىقمايدىغان، ئەر كىشىگە ساقال چىقىدىغان، ئەمما شۇ ئىككىسى بىر قورساقتا ياتقان، بىر ئاتا-ئانىنىڭ بالىسى بولغان ھالەتتىكى پۈتۈن نەرسىلەرنى ئىنسان ئويلاپ باقىدىغان بولسا، ھەي، بۇنى كىم ياسىدى؟ بۇنى كىم ياراتتى؟ بۇنىڭ ئىگىسى كىم؟ مانا بۇ بولسا، ئەگەر مەن قىلدىم دەيدىغانلار بولسا مەيدانغا چىقىڭلار. ئەگەر ئۇنداق بولماي قاپ قالسا، ما دۇنياغا سىلىنى بىز بىكارغا ئەكەلمىدۇق. يەنە بىكارغا ياشىمايسىلەر، مەقسەتسىز ياشىمايسىلەر. يەنە شۇنداقلا پۈتۈن دۇنيادا ھەممە ئېتىراپ قىلىدىغان، ئۇنىڭ ئالدىدا ئاجىز كېلىدىغان ئۆلۈم بار. ئۆلۈمدىن ئىبارەت بىز ئوتتۇرىغا قويۇپ قويغان قانۇنىيەت بىلەن بىزنىڭ ئالدىمىزغا كېلىسىلەر سىلەر. شۇنداق كەلگەن ۋاقىتتا، دۇنيادىكى قىلغان ھەر بىر ئىشىڭلاردىن، دېگەن ھەر بىر سۆزۈڭلاردىن ھېسابنى بىزگە بېرىسىلەر. ئەي ئىنسانلار، بۇنىڭ ئۈچۈن مەن سىلەرگە پەيغەمبەر ئەۋەتتىم، كىتاب چۈشۈرگۈزدۈم، ياشايدىغان بىر دەستۇرنى بەردىم. بۇ دەستۇرنى ئائىلە، شەخس، جەمئىيەت، جامائەت، دۆلەتكىچىلىك پۈتۈن ساھەگە، ھاياتنىڭ ھەممە قاتلاملىرىغا تەتبىقلايسىلەر، ئۇنىڭ ئىچىدە ياشايسىلەر سىلەر دەپ، ئاللاھۇ سۇبھانەھۇ ۋە تائالا مانا بۇ بىر پىرىنسىپنى ئورۇنلاشتۇرۇپ، ئانىڭدىن كېيىن بىزدىن ھېساب ئالىمىز دەيدۇ، ئەزىز بۇرادەرلەر. ئاللا مانا بۇنىڭغا ئىنسان قاراپ باقسۇن. ما دۇنيادا ئەركىنلىك داۋاسى قىلىدىغانلار ياكى دىن قەلب بىلەن ئاللا ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەت. ھە، بۇ دىن دېگەن ئىنسان قەلبىدە ئېتىراپ قىلسا بولىدۇ. ئەمما ھاياتىمىز، جەمئىيىتىمىز، جامائىتىمىز ۋە ئۆزىمىزنىڭكى تۇرمۇش شەكلى، ئۇ ئۆزىمىزنىڭ تاللىشى ياكى ئەقلىمىزنىڭ، پىكرىمىزنىڭ، تەپەككۇرىمىزنىڭ مەھسۇلى دەپ قارايدىغانلار مانىغا قاراپ باقىڭلار سىلەر دەيدۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا. يەنە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مانا سۈرە ئەبەستە دەيدۇ، فَلْيَنْظُرِ الْإِنْسَانُ إِلَى طَعَامِهِ. ئىنسان ئۆزىنىڭ يېمەك ئىچمىكىگە قاراپ باقسۇن. ئالدىدا تۇرۇۋاتقان ئالمىغا، نەشپۈتكە، شاپتۇلغا، بىرىگە، مۇشۇ يەۋاتقان مېۋىچىلەرگە قاراپ باقسۇن دەيدۇ. مېۋە-چېۋىلەرگە قاراپ باقسۇن. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، أَنَّا صَبَبْنَا الْمَاءَ صَبًّا، بىز ئۇنىڭغا سۇنى قانداق تۆكۈپ، ئانىڭدىن كېيىن زېمىننى، تۇپراقنى ئۇنىڭ چىقىشى ئۈچۈن يېيىپ بەردۇق. ئانىڭدىن كېيىن بىز ئۇ نېمىدىن، مۇشۇ تۇپراقتىن دانلىق ئۆسۈملۈكلەرنى، ئۈزۈملەرنى ۋە قومۇشلارنى، زەيتۇنلارنى، خورمىلارنى، ناھايىتى باراقسان باغلارنى ھەممىنى ئۈندەردۇق. مېۋە-چېۋىلەرنى، ئوت-چۆپلەرنى، مَتَاعًا لَكُمْ وَلِأَنْعَامِكُمْ. سىلىنىڭ دۇنيادا بۇنىڭدىن پايدىلىنىپ، ھۇزۇرلۇق، راھەت ياشىشىڭلار ئۈچۈن ۋە سىلەرنىڭ چارۋىلىرىڭلار ئۈچۈن بىز بۇنى قىلىپ بەردۇق. مانا بۇنىڭدا ئىنسان بىر ئويلىنىپ باقسۇن دەيدۇ. دېمەك، ئۇ ئاسماندىن نېمە بولۇپ يامغۇر يەرگە چۈشتى؟ يەر نېمە بولۇپ ئۇ ئۆسۈملۈكلەر ئۈچۈن يېرىلدى؟ ئۇ تۇپراق بىر، سۇغىلىدىغان سۇ بىر، ھاۋا بىر، قۇياش بىر، ئۇنىڭغا رەڭ تارقىتىدىغان ئاي بىر. ئەمما ئاشۇ مېۋىلەرنىڭ تاتلىقى بار، ئاچچىقى بار، چوڭى بار، كىچىكى بار. ئۇنىڭ ئىچىدىكى ئىنسان بەدەنلىرىگە، ئىنسانغا پايدا قىلىدىغان ياكى ئىنساننى زەھەرلەيدىغان، ئىنسانغا قۇۋۋەت بولىدىغان، مانا مۇشۇنداق پۈتۈن نېمىسى ئىنسانغا مۇناسىۋەتلىك بولغان بۇنى بىز قىلىپ بەردۇق. بۇ ئىنسان ئانا قاراپ باقسۇن دەيدۇ. بىز بۈگۈن ئالدىمىزغا تاماق كەلسە، تاتلىقمۇ، تاتلىق ئەمەسمۇ؟ تەملىكمۇ، تەملىك ئەمەسمۇ دەۋاتىمىز. ھەي، بىر تال ئالمىنى مىسالغا ئاللا. شۇ ئالمىنى پۈتۈن دۇنيانىڭ ئالدىغا قويسا، تېخنىكىلىرىدىن باشلاپ، ئىقتىدارىدىن ھەممە ساھەنى، ئالمىنى ياسىيالامدۇ ئاۋۇ؟ ئۇنداق بولسا ئۇنى كىم ياسىدى؟ ئۇنىڭغا شۇنداق تەمنى كىم كىرگۈزدى؟ ئۇنى سېنىڭ يېيىشىڭ ئۈچۈن ماس ھالەتتە كىم ئىجاد قىلدى؟ ئاللا، ئىنسان بۇنى ئويلاپ باقسۇن. دەسسەۋاتقان، ياشاۋاتقان تۇپراقلار، يەۋاتقان مېۋە-چېۋىلەر، يېمەك-ئىچمەكلەر، ئۇنىڭ ئۈچۈن چىقىۋاتقان مۇشۇنداق نەرسىلەرنىڭ ھەممىدە ئويلىنىپ باقسۇن. زادى بۇ بىر ھېكمەتسىز، مەقسەتسىز بولدىمۇ؟ دەيدۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا. يەنە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا سۈرە غاشىيەدە، «أفلا ينظرون إلى الإبل كيف خلقت؟» مانا بۇ ئىنسانلار تۆگىنىڭ قانداق يارىتىلغانلىقىغا قاراپ باقمىدىمۇ؟ ئۇ تۆگە شۇنچە چوڭ، ھەيۋەتلىك، ئەمما بىر كىچىك بالا يېتىلەپ ماڭسا ماڭىدىغان. شۇنداق ئىنساننىڭ باشقۇرۇشىغا ماسلىشىدىغان بۇ تەبىئەتنى، بۇ خاراكتېرنى ئۇنىڭغا كىم بەردى؟ بۇنىڭغا قاراپ باقمىدىمۇ؟ ۋاي، ئا تۆگە سېمىز، ما تۆگە ئورۇق، ئانىڭ لوكىسى ئىككى، مانىڭ لوكىسى بىر، بۇنىڭغا ئەمەس. بۇنچىۋالا ھەيۋەتلىك، تاغدەك چوڭ بىر مەخلۇقنىڭ كىچىك بىر ئىنسان يېتىلەپ ماڭسا، ئۇنىڭ كەينىدىن ئەگىشىپ ماڭىدىغان. بۇنىڭغا قاراپ باقمىدىمۇ؟ إلى السماء كيف رفعت. ئاسمانغا قاراپ باقمىدىمۇ؟ ئۇ ئاسمان تۈگرۈكسىز ھالەتتە، ئۇنىڭ كۆتۈرۈلگەنلىكىگە، شۇنداق ئېگىز تۇرغانلىقىغا قاراپ باقمىدىمۇ دەيدۇ. تېخى بۈگۈنكى كۈنگە قەدەر ئىنسانلار ئاسمان بىلەن زېمىننىڭ ئارىسىنىڭ قانچىلىك ئىكەنلىكىنى ھېچكىم ئۇنى بېكىتەلمىدى، ئەزىز بۇرادەرلەر. دېمەك، مۇساپىسىنى ھازىرغا قەدەر يا مانچە مىڭ كىلومېتىر دەپ بېكىتەلمىگلىك. ئەمما ئاللا شۇ ئاسماننى قانداق كۆتۈرۈلدى؟ تۈگرۈكى يوق، ئاسقۇسى يوق، قانداق كۆتۈرۈلدى؟ ئەمما بۈگۈن بىر 5 كىلومېتىر ياكى 10 كىلومېتىر تۈگرۈكسىز بىر كۆۋرۈكنى سالسا، ۋاي، ما كۆۋرۈك دېگەن دۇنيادا بىر بولىدۇ ھازىر. مەشھۇر بولۇپ كېتىدۇ. وإلى الأرض كيف سطحت. يەر شارىغا قاراپ باقمىدىمۇ؟ ئۇ قانداق يېرىلدى؟ قۇملۇقى بار، تاشلىقى بار، تاغلىرى بار، دېڭىزى بار، دېڭىز ئوكيانلىرى بار. بەزى يەرلىرىدە ئىنسان ياشىيالايدىغان، بەزى يەردە ئىنسان ياشىيالمايدىغان. مانا مۇشۇنداق ھالەتتە ئاللا ياراتتى، بۇنىڭغا قاراپ باقمىدىمۇ؟ وإلى الجبال كيف نصبت. تاغلارغا قاراپ باقمىدىمۇ؟ ئۇ تاغلار قانداق تىك، ئاشۇ قوزۇقتەك، تۈگرۈكتەك قىلىنغانلىقىغا قاراپ باقمىدىمۇ؟ 10 مىڭ كىلومېتىر، 7-8 مىڭ كىلومېتىر ئېگىز تاغلار. ئۇ ما تاغ ئېگىزكەن، ۋا بۇنىڭدا شۇنداق مەنزىرىلىككەن، ياكى ما تاغدا ھېچنېمە ئۈنمەيدىغان قاقاسلىقكەن ئەمەس. ئا تاغقا ئوبدان قاراپ باقسۇن، ئۇنى كىم قىلدى؟ دېمەك، ئاللاھۇ سۇبھانەھۇ ۋە تائالا مانا مۇشۇ قۇرئانى كەرىمنىڭ ئايەتلىرى ئارقىلىق بىزنى، ئەزىز قېرىنداشلار، تەپەككۇر قىلىشقا قىزىقتۇرۇۋاتىدۇ. ۋە تەپەككۇرنى ئىبادەت دەۋاتىدۇ. تەپەككۇر قىلىش ئۈچۈن ئىنسان ئەڭ ئالدى بىلەن ئۆزىدىن باشلىسا، يەۋاتقان تاماقلىرىدىن، يېمەك-ئىچمەكلىرىدىن باشلىسا، دەسسەۋاتقان تۇپراقلىرىدىن باشلىسا، مانا مۇشۇنىڭدىن باشلاپ، بۇنى كىم قىلدى؟ بۇنىڭ ئىگىسى كىم؟ نېمە ئۈچۈن مۇشۇنداق قىلدى؟ ئۇ بىز بىلەن نېمە مۇناسىۋىتى بار؟ ئۇنداق بولغاندا، مۇشۇنچىۋالا نەرسىلەرنى قىلغان ئاللاھۇ سۇبھانەھۇ ۋە تائالا ئىنساننى كەل، كەت دەپ قويۇپ قويامدۇ؟ ياق، ئۇنىڭ بىر مەقسىتى بار. ئۇ مەقسەت نەدە، قانداق ئەمەلگە ئاشىدۇ دېگەن نەرسىنى ئىنسان ھەقىقىي ئويلانغاندا، ئاللاھنىڭ ھەممىنى بىلىدىغانلىقى، ھەممىدىن خەۋىرى بارلىقى، ھەممىدىن قۇدرەتلىك ئىكەنلىكى، ھەممىدىن چوڭ ئىكەنلىكى، ئىنسان ئۇنىڭ ئىچىدە ئەڭ ئاجىز بىر مەخلۇق ئىكەنلىكىنى ئىنسان ئەنە شۇ ۋاقىتتا بىلەلەيدۇ، ئەزىز بۇرادەرلەر. ئاللاھۇ سۇبھانەھۇ ۋە تائالا مانا بۇ تەپەككۇر قىلىش ئارقىلىق بىزنى قەلبىمىزدىكى شېرىكتىن، نىفاقتىن، ھەر تۈرلۈك كېسەللەردىن پاك بولۇپ، پەقەت تايانساڭ ئۇنىڭغا تايانغىن. ئۈمىد قىلساڭ ئۇنىڭدىن ئۈمىد قىلغىن. قورقساڭ ئۇنىڭدىن قورققىن. ھېسابىدىن ئەنسىرىسەڭ ئۇنىڭ ھېسابىدىن ئەنسىرىگىن سەن، ئەي ئىنسان، دەپ ئاللا مانا بىزنى بۇنىڭغا چاقىرىۋاتىدۇ. يەنە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا يەنە بىر ئايەتتە قىسقىغىنە دەيمەن، وهو الذي مد الأرض، ئۇ ئاللا تائالا زېمىننى شۇنداق كېڭەيتتى. وجعل فيها رواسي، ئاللا ئۇ زېمىندا، يەر شارىدا تاغلارنى قىلدى. وأنهارا، دېڭىز ئوكيانلارنى قىلدى. ومن كل الثمرات، تۈرلۈك تۈرلۈك مېۋىلەردىن قىلدى ۋە بۇ مېۋىدىن ئىككى جۈپ قىلدى. يەنى ئاچچىق تاتلىق قىلدى. كېچە كۈندۈزنى ئىزدەپ، كۈندۈز كېچىنى ئىزدەپ، كېچە كەلدى كۈندۈز، كۈندۈز كەتتى كېچە، مانا مۇشۇنداق قىلىپ تۇرىدۇ. جەزمەن بۇنىڭدا لآيات لقوم يتفكرون، ئويلىنىدىغان قەۋم ئۈچۈن بىر مۆجىزە، بىر قۇدرەت، بىر سىگنال بار دەيدۇ ئاللا تائالا. بۇ ئايەتلەر بۇ ھەقتە بەك كۆپ. شۇنىڭ ئۈچۈن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالامۇ، مانا بىز دەرسىمىزدە دېگەندەك، فەليەنزۇرىل ئىنسان، ئويلانسۇن. بۇ بىر بۇيرۇق. بۇ بىر ۋەزىپە. ئەمما بۈگۈن بىز ئالدىراشچىلىق بىلەن، ئەزىز قېرىنداشلار، تەپەككۇر قىلمايۋاتىمىز. ئەمما تەپەككۇر قىلساقمۇ، يېمەك-ئىچمەك، تۇرمۇشىمىزنىڭ سەۋىيەسىنى ئۆستۈرۈش، قانداق قىلىپ جېنىمىزنى بېقىش، قانداق ياشاش، مۇشۇنىڭ ھەققىدە تەپەككۇر قىلىۋاتىمىز. بىز ھەقىقىي تەپەككۇر قىلىش، مانا بۇ كائىنات بىلەن بولغان بىزنىڭ مۇناسىۋىتىمىز. كائىنات بىلەن بولغان بىزنىڭ مۇناسىۋىتىمىز، كائىناتنىڭ بىز بىلەن بولغان مۇناسىۋىتى، ئۇنىڭ نەدىن كەلگەنلىكى، مانا مۇشۇ ھەقلەردە بەك ئويلىنىشىمىز لازىم. شۇنداق بولغان چېغىمىزدا ئانىڭدىن كېيىن ئاللاھۇ سۇبھانەھۇ ۋە تائالانى تونۇيمىز. چۈنكى ئىنسان ئاللاھنى قانچە تونۇسا، ئۇ ئاللاھتىن شۇنچە قورقىدۇ ۋە ئاللاھقا شۇنچە يېقىن بولىدۇ. ئانىڭدىن كېيىن ئۇ ئىنساننىڭكى ئەمەل، ئىش ھەرىكىتى توغرا بولىدۇ، تۈز بولىدۇ، ياخشى بولىدۇ. ئۇ ئاللانى تونۇمىغانسېرى ئۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالادىن يىراقلىشىدۇ، ئەزىز بۇرادەرلەر. تىرىك قەلبنىڭ، سەزگۈر قەلبنىڭ بىر ئىپادىسى ئەت-تەپەككۇر. شۇڭا ئىسلام دىنىمۇ تۇنجى قېتىم تەپەككۇر بىلەن باشلانغان. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ۋەھىي كېلىشتىن بۇرۇن رەسۇل ئەكرەم ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم داۋاملىق ھىرا غارىغا چىقىپ تەپەككۇر قىلاتتى. بىزمۇ تەپەككۇر قىلايلى، ئويلىنايلى. ھەر نەرسىدە تەپەككۇر قىلغان چېغىمىزدا بىز ئۇنىڭدىن ئاللاھنى تاپىمىز، ئەزىز بۇرادەرلەر. ۋە شۇ ۋاقىتتا پەيغەمبەرلەر بىلەن، شۇ ۋاقىتتا قۇرئانى كەرىم بىلەن، شۇ ۋاقىتتا پۈتۈن كائىنات بىلەن بولغان مۇناسىۋىتىمىزنى بىز ئانىڭدىن كېيىن چۈشىنەلەيمىز بىز. بىز بۈگۈن ھاياتىمىزدا تەپەككۇرسىز ياشاۋاتىمىز. ياكى توغرا بولغان نەرسە ئۈستىدە تەپەككۇر قىلمايۋاتىمىز. مەنپەئەتلىك بولغان نەرسە ئۈستىدە تەپەككۇر قىلمايۋاتىمىز بىز. بۇ سەۋەبتىن يولىمىزنى تاپالمايۋاتىمىز. ھەقىقەتنى چۈشىنەلمەيۋاتىمىز. قەدىر-قىممىتىمىزدىن ئايرىلىۋاتىمىز. بىز ھەممىدىن قۇدرەتلىك بولغان، كۈچلۈك بولغان جانابى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا تەرىپىدىن قېچىپ، ئۇنىڭ مەخلۇقى تەرەپكە يۈزلىنىۋاتىمىز. بىز ھەممىنى بىلگەن مۇشۇنداق كائىناتنىڭ ئىگىسى بولغان ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ھاياتلىق يولىدىن قېچىپ، ئەقلى پىچەكلىشىپ كەتكەن ئىنسانلارنىڭ ھايات يولىنى تەلەپ قىلىۋاتىمىز. بىز پۈتۈن رىزىقلىرىمىزغا كەپىل بولغان ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ مەرھەمىتىدىن، ئۇنىڭغا ئاسىيلىق قىلىپ تۇرۇپ، رىزىقلىرىمىزنى ئىزدەۋاتىمىز. خاتالىقنىڭ، مەسىيەتنىڭ ۋە بۈگۈنكى زىللەتنىڭ، خارلىقنىڭ سەۋەبى مانا مۇشۇ يەردىن بولۇۋاتىدۇ. شۇنىڭ ئۈچۈن ھەسەتخورلۇق، شۇنىڭ ئۈچۈن تەكەببۇرلۇق، شۇنىڭ ئۈچۈن باشقىلارنىڭ مېلى، قېنى، ئابرۇيىغا تاجاۋۇز قىلىش، شۇنىڭ ئۈچۈن ئىنسانلار ئۆزىنىڭ كۈچىگە تايىنىپلا ھۇدۇدتىن ئېشىش، مانا مۇشۇنداق ئېغىر جىنايەتلەر ھەممىسى جاھاندا يۈز بېرىۋاتىدۇ، ئەزىز بۇرادەرلەر. بۇنىڭ ھەممىسى تەپەككۇر قىلمىغانلىقتىن كېلىپ چىققان. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىزنى ئەقلىمىزنى ئۆتكۈر، قەلبىمىزنى ساغلام، تەپەككۇرىمىزنى كۈچلۈك قىلغىلى نېسىپ قىلسۇن. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىزنى مۇشۇ تەپەككۇر ئارقىلىق توغرا يولنى تېپىپ، مۇشۇ توغرا يولدا ھاياتىمىزنىڭ ئاخىرىسىغىچىلىك ياشىغىلى ئاللا نېسىپ قىلسۇن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.